صحن معاك حكسو اد طق قول حقاد لكن غير هرجيسا ما دونيان غرو مركي لين غرو يكو واحد تما وحي حي امها انا يدون يعني وحي سسبن يودود عنا كون ريش اسحاق باتي مينا هلا رب سومالي ديدن سوما ها يان لا بري هلا رب اول حي كي ما دي وحنا يا رب halkay ssc khawtuma dadka u dhashay hadii ahaan jireen dad Soomaali ku soo yireeyto calanka Soomaaliya jecel afka Soomaaliya jecel umada Soomaaliya jecel war hadda ma jecelin maaniye sheegina ayahayga dantaan raacana billahi rahmaanir rahiim assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh kulanti waan wanaagsan daawadayaal ku soo dhawaada wareysi gaar ah oo la yeelanayno abwaanilka casay oo kamida abwaanada Soomaaliyeed gaar ahaan abwaanada ssc khawtuma abwaan soo dhaw maxaa abdulla saxraad baan ku salaamayaa wadowga wata abwaan salaan ka dib waxa jirtay heeso ay dhawaan soo qaaday fanaaniin heer hargeysa ah iyo abwaaniin ayaguna ka soo jeeda gobolada qoyiga heestaas aad ka qayb qaadatay oo aad ku difaacisay qadiyada Soomaaliyeed heestaas oo la dhahaa yiraahdo abuun baa xiqaye bal abwaan heesta waxaad ku keentay saad uga qayb qaadatay hindisaheeda bal looga warbix horta maxamedow aad baan ku salaamayaa saaxiib horta anuu abwaan ma yihi nin dhalinyaro hal abuuran ahay oo demarba wax ka qabta maalmo lagu qaa laakiin abwaan ma yihi ninta aan halka ku dhaaf horta ummad soomaaliyeed ma difaacin wax soomaali la dhaa ma jirto soomaali ma ummad soomaaliyeed oo de jirta ma jirto ummad soomaaliyeed nin waliba wax isagu leeyahay buu haystaa nin waliba wax isagu leeyahay buu maamushaa anu heesta waxaan kula hadlay niman nimanka reer Hindiyaan eedeeyey oo waliba anu ma haysto ereyga waxyiixiga amxaare guri uu ku waxintama waxinkaas aan ereyga xinkaabaan diiday bog marka haddii meesha waxaa taala nimankan sheer hargeysay reer galbeedka way diideen soomaalinimada soo maaha oo soomaali ma rabaano dee waxay leeyahay anugu amxaar baanaha ayar haddaba gulkuma guure dadkaa guura idinku gul goosan maysaan oo taasi waa cashaas tima ka soo baxaan bay ka tahay waad iska xiiqasaan dhul ma goosanasaan ee taga waad xabashida aada oo wali xabashida dhaaf hadda doontaan ku calacay aada kaaba meelaha joogtaa reeshii qisaaq waxaan leeyahay hala fasaxo ha laga saaro soomaalinimada oo hala diro wadanka laga diro waa tahay abwaan guuro ee dadka guure guura doon ama wixii qaadi ka diyaarad muqaadasan shidu toon baa qaadi gabigooda halash ma qaade ka saaro wadanka oo kaxeeya waa tahay abwaan waxaa jirta abwaaninta soomaaliyeed in ay iyagu had iyo jeer qadiyada soomaaliyeed difaacaan oo midnimada soomaaliyeed difaacaan oo heysa ka tiriyaan sax maxaa keenay haddii abwaaninta jira inay dhahaan Soomaaliba waa ka baxnay oo Soomaalnimada ay ku tuntaan tii oo haddii adiga laftigaagu waxaad leedahay Muqdisho iyo dadka joogaba u yelin maayo tii inaad ma Soomaali baa jirtaa maxamed maxaa dhacay Soomaalidu xaqiiqii ka jirtaa Soomaalida midaysan ee heshiiska ahi xaqiiqii ma joogtaa maxaa dhacay magaalada Lascaanood baan ku suganahay xalay toola waxaa lagu qabtay ka wadululiyo xilligii calankii Soomaaliya daga taagay koonfurta dalka Soomaaliya dalka gobollada waqooyina ay la midoobeen koonfurta Soomaaliya oo gumaysigii laga xoroobay marka goobtii lagu qabtayna waynu fadhinaa hadda wareysiga laftigeeda ku qaadayna waxaan leedahay Soomaaliya ma jirto maxaa dhacay halka laftigeeda su'aal ka siinay maxamed 1906kii baatir bay xoroobay waa kow xornimadii aanu 1906kii qaadanay miyaa la inaga xadaa ما يلين ما حد نوت حل الحسين يا حرة دي يا حرة وضيع كهاي استر وعير حرة على البريس قالوا مو ما ملا يعني في بلوغة وراح ما مريرو وح ما هي ترسا وعلى البريس قالوا مو ما ملا وحودي ولا قال ما ملا والله إلى عليا أمني قال قال الصقع ومحيه توقف إنك أنا قمي دم ما توح بيش عالم كخلط كوا مو غرن كرنو oo wadan ma eedayn karno oo wadan lama dagaalami karno oo wax iskama celin karno oo Itoobiya ma inta noo jirtaa taysay dadkeedu u maamulato wadankeedu u maamulato anagu uma maamulno oo waxaanu cunanay waxaanu cabinay waxaanu xiraana la ino keenaa wax aynu haysanay haba yaraatay ma jirto xornimadii 1906kii la qaatay walaal way baabacday dibba hadalan loo guuleystay
هذا وين قميصنا إيش على أمريكا حروينه سومالي أمريكا حروينه ما عارين كل حرية ضايرو سمين سوم يلا حروبي يا يلا حروبي دون كلا حروبي يا قال لا حروبي يا قال يا ماما قال أنا استا ميت كلام خوشه وين اللي مدوه سوما كوسي قال بقول نحن كي كويلودي من ما دي معي وغوي كوف بمدوه سوما ها شو كون ولا ولا كوي قبل غوي قايلنا يا إلى يوم بمني سومالي هتكي مدوه بي حرية ضاقتي من ما ضاها وين كاتجين حكي كود تشوفه حقيقة كاتين ده حرقوف طائرة ده نحتاجه حرقوف ما هدي ده حرقوف ده أسوأ وحمر كورة ده حيالي صدق يعني حلي ما ندي إن قبل ده قويس وخوان والله بريس بيت نقطة قواس يا حماية يعني ويا خلايا كتير حقيقة بريس نقطة وروح قواس وحماية حمر ببريس كمان كل حاجة نوتشوي كل حاجة وتشوي كل حاجة وتشوي كل حاجة وتشوي حمر ببريس كمان من ما تصوم عليه تقول لي يمشي أبو أمر الله سلام كرا على بك فن أبو أنت مقدرا ما أروح مقدرا وكم درنيو أرد أرد اللي ما كان يدير سوى النمذ جديد ويسعيه أيه هو ذي كتشتين صومال النمذ ما تحلقوا مقبو أيه هو ذي كتشتين حتى قال لكن بروك هذا فاهم بروك إنه كيل منه بروك إنه قاله إنه حاجة كيل منه قاله بروك صومال محمد قاله بسوي صومال بروك صومال ذو وين لكن حرمة هذه صومال ذو حرمة ها لكن بروك نسقي عشان أقول لكم ما مضيع إن شاء الله وين حروبنا ما نتون حروبنا يعني حرن ماذا هلاه ما أنا تعرفين روكا يا جات السنة اللي هي ناقطة تجا وتعدين وين تأكل تجنو هستي آت سميسي أبوه فنان كادو اللي بتيجي مجي إسا أضو شيء جي إيو هستو سلاك تنتو إيه إحنا وش شيء جي أوكي نو هستاسي مين بني أنا صاحبنا هاي أمهان عبد الله الرحمن أو يوتيوبر القاضي وأنا قاعد أسوي حيو يري صاحب هسمو عاص يدياري ما دام إني ما كاسو هست حقن وسعتي أنا أقول هرت حمر ومهيلين لكن وحبيهيري ما تدرس سومالي هذا لا هذا ينجو أو حمر قلبصن حمر وحمر ما يقلبصن أيوة مدة شوكته لكن وح مدة كردية ومدة سكدرية سومالي كاتوري والقبيل القبيل بعام ما تلوطها هو أنا ولي ما قلوا عالم وطام عرقنا خير ألمان تعال نهين بتشيل والله خير عالم هين بتشيل وحي كسع تمارين دو إن هوس كيف تشيل عالم ليش وح صور لنا وح كذب ليه نما كحمر مامو نما كحمر مامو أطريا ده أنا سومالي أطريا لورن ما يحمر بأطريا يعني نما كحمر أطريا فكذب بينه مدة سومالي ساو كلون طو تامر كل جي ما دون إنه وح نهري السي خاتمه خير السي خاتمه وح من علمان هرتيا هرتين ما واحد كويني سمعنا لكم هيلنا هرتين ما واحد كويني هم بعدين سيجي عام وورين ماي هرتين ما واحد كويني سمعنا لكم كم هيلنا خرمام والكمان تينورد السن يا أودة يا حنما أنا شو أوفر من اللاندرين اللي دولة دينا تينورد السن عيني اللي هو ده يعني هالكائن واقع إمام جالس يخاطب من يمد يلا إله هاي وسمعنا لكم كم هاي فما يا تارودني ما كم كيني سمعنا لكم كم كيني هرتين ما كم كيني أنت ليش شيء يعني؟ هم أود يدور النملة يفا إلى آخر النملة كواي كمه لا يصوم على النمو. وحنا هرتنو كواي ولا لها لم يدوب كواي. شو مال النمو كمه ليو؟ ويا حسن شيخ محمود شل مركن لاس عنود كده قال لما يجي. هذا هو ما واحد. واحد. مسياسة جديدة هاي مش الصوم على النمو جديدة هاي بالصوم على النمو ضوا. صوم على النمو ودم ما بترتين عندي إذا ما إذا ترتين واحد لا لقي يا صوم على النمو ما بترتين. يا صومالي يدي عالن كان الله طورا مينها لقو طورا نولي بعالن ساقات ايه غفر بعالن كيسا هما مشو عالن كابلوغ انا انا يروي الحيكي والله عاو هدو عالن كاس عاو هدو هدل لها والله هدل لها وعور الله انا يسكي داي كاسا العديد هستا ترسي وحاكو ترتي اذن بو اذن كو مبا حيقا يي حقيق بو يميش لبي ها مركا كو حقيقا انا هو يدي حرون الصومالي ما هستي تدعية دي وبالوح نجم غشي هستي ريه وحكمي دها عضون بحقيقي ورد إما كتها تعاون يا عضون بحقيقي حقيق كو إميسي أبي حمرنا وهو يدي حرمت الصومالية ورد حمر وهو يدي حرمت الصومالية وعاصمة دومة الصومالية لكن هو على قيمة تري وعاصمة دومة الصومالية ذو لقيمة تري يلكذا حمر وحمي جيسن لكن دك كنا ليه دك جوعي دك أطري يا دك أهل يا دك فردي يا يجا قريبي وقصي ولا غي حمر ولا دلمي حمر لفت يا دقيل نصا يطلع يورنا يا أسكر الله يصلي ومد حمر شوك تاع ولا يسمعه هاي صا يا دك كنا ليه حمر وحير طين على رصته هكذا قالوا ميلها كده معلقوه ما يحلى شوك هاي سكتة حمر بعد بسطين رحت تاوي أنا يري حمر وحرنت الصومالية
mid baa ku jirta adoon baa xiqay xaqiiq go'imeysid ay nimanka weligood go'imaayo dhulka aan la leh hadii xitaa xamar iyo Soomaali ka yeeshay inaan ka yeelinay